هیکس چراغ روشن نوکونه بزین اونٚ سر ایچی بنه یا اونٚ تختٚ جیر بنه. چراغ وسی ایتأ جا بنه کی هر کس بأیه بودورون اونی سویه بیدینه. خودایم هطو ایتأ روز تومامٚ چیزأنی کی اینسانٚ دیلٚ دورون نهه، همه کسٚ چومأنٚ ورجه آشکار کونه. پس سعی بوکونید کی خودا گبأنَ خب گوش بوکونید. هر کی خودا کلامَ بیشنوه، اونَ ویشتر فده به. اونی‌یم کی خودا کلامَ گوش نوکونه، اون چیزی‌یم کی دره جٚه دس دهه. اوستاد، تی مار و تی برارأن بیرون ایسه‌ییدی، خوأییدی تره بیدینید. می کس و کار اوشأنیدی کی وختی خودا کلامَ ایشنویدی، ایطاعت و عمل کونیدی.